Hello to all of you, my lovely students in the 8th grade. How are you today? Welcome back to my English lessons. It's me, your English teacher, Emmanuel Jafari at Ru'al Farooq Academy. In our previous lesson, we started with the rules of reported speech. As I told you, you can report a statement when the reporting verb is in the past or present tense. You can also report commands in the affirmative and negative case. In our lesson today, we are going to start with the second part of reported speech, which is to report a statement that contains the pronoun you. Okay? So let's start. As I told you in our previous lesson, when you want to change or to report a direct speech into indirect speech, the first step you are going to know whether the reporting verb is in the present form or in the past form. So the rule says that if the reporting verb is in the present tense, don't change the tense. But if the reporting verb is in the past tense, you are going to change the tense. Then I gave you some examples of how can you change your direct statement into indirect statement when the reporting verb is in the present tense. As I told you, if the reporting verb is in the present tense, so don't change the tense, okay? Notice here, if you have in your direct speech or direct statement the pronoun I, we change I into excellent, he or she. If your direct statement contains the pronoun we change we into excellent. We change the pronoun we into they. لاحظ هون يا مس في هاي الأمثلة لأن الريبورتينج فيرب كان says or say. إذا في الحالة كان الريبورتينج فيرب فعل مضارع. إذا هل غيرنا التنس؟ No. بضل التنس زي ما هو. أوكي؟ فإذا كان التنس في الجملة الأصلية مضارع فبتحطه يا مس بالإندايركت سبيتش برضو مضارع. إذا كان ماضي زي went بتحطه في الإندايركت سبيتش برضو ماضي. أوكي؟ What about if your reporting verb is in the past tense? Like here he said, as I told you, if the reporting verb is in the past tense, you are going to change the tense. So suppose your direct statement contains a present form of the verb, we change excellent. We change the present form of the verb into past. Suppose you have a past form of the verb, like the last sentence, we went shopping. So here you are going to change the verb went into excellent, into past perfect, had gone shopping. Okay? إذا في الأمثلة هاي مثل لما لقينا إنه reporting verb ماضي غيرنا زمان الجملة. لقينا الجملة الأصلية فيها am حولناها إلى was ماضي. لقينا الجملة الأصلية فيها half sent حولناها إلى had sent. لقينا الجملة الأصلية فيها كان موديل حولناه إلى could. went verb to حولناها إلى had gone اللي هي had مع التصريف الثالث للفعل ماضي تام. أوكي؟ إذا متى منحول الزمان للجملة الأصلية اللي هي direct statement؟ لما يكون الريبورتينج فيرب فعل ماضي. أوكي؟ Suppose your direct statement contains commands. What do you mean by commands? Excellent. اللي هي فعل الأمر. زي ما حكيت لك فعل الأمر قد يأتي في الحالة المثبتة in the affirmative case. بتلاقي جملتك بادية verb 1. قد يأتي في الحالة المنفية in the negative case. Don't shout. Don't play. Okay. So if your commands is in the affirmative case, you are going to add 2. He asked to open the door. Close the book. If you want to change it into indirect speech, we say, excellent, she asked me or the students to close the box. Don't shout. هلا إذا كان يمس عندك فعل الأمر بلش في don't. Okay, يعني إجا في حالة النيجاتيف. So, excellent. She asked him not to shout. وحكيت لك انتبه إنه أول إشي بتحط not بعدين to. Okay, من وين جبنا not من don't بعدين بتحكي not to shout. Don't play in the street. I told them not to play in the street. Okay? إذا في حالة فعل الأمر إذا كان مثبت حط to بعد يمس الريبورتينج فيرب
وإذا كان نفي حط not to بعد الـ reporting verb. Okay? And now let's start with our lesson today. How can I change a direct speech into indirect speech when the direct speech contains the pronoun you? يعني في الشرائح السابقة أعطيتك يا مس لما يكون الـ direct speech في الضمير I حكيت لك بنحولها إلى he أو she حسب الفاعل. من وين كيف نعرف الفاعل؟ بكون يا مس في بداية الـ indirect speech الوي بنحولها دائما إلى they. هلا in our lesson today I am going to concentrate on the pronoun you. هلا اليوم نركز فيها عشان نعرف يا مس كيف بحول اليو من direct إلى indirect. أوكي؟ هلا لما أنا باجي بحكي you are tired. أوكي؟ اليو قد تكون بمعنى أنت. أنتي، أنتما، أنتم، إذن هي ضمير مخاطب لازم أنا أعرف من أخاطب عشان أعرف أحولها. فدائماً المس لازم تحط لي في الـ indirect statement من أخاطب. لما أنا بحكي لك you are tired, he told me that I was tired. اطلع علي تأمن وركز معي. هلأ لما كنت أحكي لك يا مس هون في ضمير I في الـ direct speech كنا نطلع من يتكلم فنشوف هي نحول الاي لهي. هلا اليو موضوعها مختلف تماما. اليو يا مس ما بتطلع على الفاعل في الاندايركت ستيتمنت، بتطلع على المخاطب. وين بيكون المخاطب؟ بيكون بعد الريبورتينج فيرب. هلا لما بحكي انا هي تولد مي، اذا هو يخاطب من؟ هو يخاطبني انا. مي ما شو معنى مي يا مس؟ يعني هي هو عماله بيحكي معي انا. اذا اليو بدنا نحولها إلى إيش يا مس؟ بحولها إلى أنا بناء على إيش؟ بناء على من أخاطب. كمان مرة he told me، هو يخاطبني أنا. إذن اليو هون لإيش نحولها؟ إلى I. هلأ لما يحكي لي R بدنا نشوف نخلي الـ R زي ما هي ولا نحولها. بطلع على الريبورتينج فيرب told. هلأ هون الريبورتينج فيرب مش said، told يعني بمعنى يخبرني أو يخاطبني. أوكي؟ فبنحكي told verb to. إذا كان reporting verb verb to إذا رح نحول التنس، فال R بدها تحول إلى was أو were. هلأ ليش هون حولناها إلى was؟ لأنه الأصل إني أحولها إلى were، لأنه الـ I يا مس ما بتاخد were بتاخد was. ومنكمل الجملة I was tired. نعيد كمان مرة اليو كونها ضمير مخاطب، هل بتطلع يا مس على الفاعل للـ indirect speech ولا بتطلع على من أخاطب؟ لأن نطلع على من أخاطب. وين بيكون المخاطب يا مس؟ بعد الـ reporting verb. أوكي؟ فمنحكي المس بتكون كاتبت لي he told me، فأنا باجي بتطلع على اليو هو يخاطب من؟ بخاطبني. إذن اليو بحولها إلى I. في الشرائح السابقة شرحنا لأن الـ reporting verb ماضي told، فمنحول الـ R إلى was أو were. هون حولناها إلى was حسب الـ I شو بناسبها وكملنا جملتنا. نروح على المثال الثاني وخلينا نشوف من أخاطب في المثال الثاني يا مس. هلأ انتبه هون زي ما هي حطيت لك يا مس إشارة اليو بخاطب مين؟ بخاطب مين؟ فحولناها إلى I. تمام؟ هلأ نروح على المثال الثاني you have sent a letter. يعني هل أنا بحكي أنت أرسلت الرسالة أم أنت أرسلت الرسالة؟ هلأ هون بنشوف من هو المخاطب. إذا سألتك يا مس هي الـ indirect statement he said or he told her. كمان مرة he told her. إيش معنى her يا تامن؟ excellent هو يخاطبها. أوكي؟ إذا من هو المخاطب؟ he ولا her؟ excellent اتفقنا إنه المخاطب بيكون بعد told. هلأ كون المخاطب بنت إذا اليو شو بتصير يا تامن؟ excellent هتصير she had sent a letter. اطلعنا يا مس لأنه told verb 2 فحولنا يا مس الهاف إلى had. هاي أخذناها إنه لما يكون الريبورتينج فيرب ماضي منحول verb 1 إلى verb 2. الهاف sent حولناها إلى had sent يعني مضارع تام صارت ماضي تام. لكن هون بنركز على موضوع جديد علينا في حصتنا اليوم اليو. هلأ بتطلع على من أخاطب، بروح بحكي اليو بخاطب البنت هي told her هو يخاطبها. إذا هنا her هي المخاطب، كون المخاطب بنت فبحول اليو إلى she بدها تصير she had sent a letter. إذا اليو قد نحوله إلى I إذا كان المخاطب me، اليو إذا كان المخاطب بنت منحوله إلى she. خلينا نشوف مثال تاني you can swim. من يخاطب؟ خلينا نشوف يا مس الـ indirect statement she told him. مين يحكي لي من هو المخاطب؟ excellent المخاطب بعد told. إذا هو him. him مذكر أم مؤنث؟ مذكر. فمنحكي she told him that he could swim. هلأ
كنا فاهمين ليش حولنا اليو هون إلى هي؟ لأنه المخاطب هم. أوكي؟ ليش حولنا الكان إلى كود؟ لأنه الريبورتينج فيرب تولد ماضي، فبشفت الزمان لورا. سؤالي إلك من الحصة الماضية ركزنا عليه، إذا حولنا الكان إلى كود، هل بقدر أحول السويم إلى سوام؟ أكيد غلط، لأنه دائما بعد المودل من نحط فيرب 1. آخر جملة خلينا نشوف من أخاطب. You went shopping. هلأ من أخاطب يا مس؟ حدا فيكم يحكي لي I told them. هل المخاطب I؟ لا، الـ I هاي فاعل، فاعل الـ indirect speech. Told هو الـ reporting verb. Them اللي هي المخاطب، إذا أنا أخاطبهم. أوكي، شو بحكي لهم؟ بحكي لهم أنتوا رحتوا تسوقتوا. أوكي، إذا كان الـ reporting verb، أوكي، إذا كان الريبورتينج فيرب ماضي بدنا نشفت الزمان، وهاي من الحصة الماضية أخذناها. طب وإذا كان المخاطب them، ليش دحول اليو؟ excellent، نحولها إلى they، فبدها تصير they had gone shopping. أوكي، يلا نركز مع بعض يا مس كمان مرة. في المثال الأول، إذا كان المخاطب me، بحول اليو إلى excellent إلى I. المثال الثاني، إذا كان المخاطب هير، بحول اليو إلى excellent she، لأنه هون المخاطب بنت. إذا كان المخاطب هم، بنحول اليو إلى excellent إلى هي، لأنه المخاطب مذكر. وآخر إشي يا مس، إذا كان المخاطب ذم، أنا بخاطبهم جماعة، إذا اليو بدها تتحول إلى they. تمام؟ إذا يا تامن، لحد هلا أخذنا كيف أحول السبجكت برونومز I و you و we من دايركت سبيتش إلى اندايركت سبيتش. لاحظ في هاي الشريحة أنا بدي أفهمك إنه برضو الأوبجكت برونومز إلهم تحويلة، والبوسيسيف أدجكتيفز والبوسيسيف برونومز إلهم تحويلة، لكن هاي التحويلات إن شاء الله يا مس رح تدخل معك بالفصل الثاني. هلا في درسنا اليوم وبهذا الفصل انت مطلوب منك فقط تحويلات السبجكت برونونز. بدك تعرف انه الاي في الدايركت سبيتش بتتحول الى هي او شي حسب من هو الفاعل في الاندايركت سبيتش. اليو زي ما اعطيتك في الشريحة السابقة قد تتحول الى اي اذا كان المخاطب مي، بنحولها الى شي اذا كان المخاطب هير، بنحولها الى هي اذا كان المخاطب هم، بنحولها الى وي اذا كان المخاطب اكسلنت اس. اوكي، وبنحولها الى ذي اذا كان المخاطب ذم. اوكي، هلا الوي ما الها الا تحويله واحده اللي هي الذي. اذا اكثر شيء بدك تركز عليه يا مس اللي هو الضمير يو، كيف بحوله يا مس؟ بناء على من اخاطب. خلينا نعيد لاخر مره، اذا انا كنت بخاطب كان المخاطب الضمير مي، بحول اليو الى اي. إذا كان المخاطب الضمير هير أو بنت، ممكن نحكي سارة، بنحول اليو إلى شي. إذا كان المخاطب عبد الله أو هم، بنحول اليو إلى هي. إذا كان المخاطب أس، نحن، بنحول اليو إلى وي. وآخر إشي إذا كان المخاطب جماعة زي the students or them، بنحول اليو إلى they. إذا كمان مرة يمس بحكي لك الضمائر المطلوبة منك في هذا الفصل هي فقط subject pronouns، كيف تحولها من direct speech إلى indirect speech. إن شاء الله الفصل الجاي رح أعطيك تحويلات object pronouns، possessive adjectives and possessive pronouns. أوكي؟ وقبل ما ننهي حصتنا يا تامن، رح أعطيك مراجعة سريعة للتنسز وتحويلاتها إذا كان الريبورتينج فيرب ماضي. مش حكينا يا مس إذا كان الريبورتينج فيرب ماضي مثل said, told, asked, you are going to change the tense. هلأ رح أراجع لك تحويلات الأزمنة زي ما حكينا. إذا كان عندك فيرب 1 بتحوله إلى verb 2، يعني simple present بنحوله إلى past simple. أوكي، مثل work verb 1 بنحولها إلى worked verb 2، is بنحولها إلى was أو were. طب افرض عندك يا مس present continuous is am are مع ing، بنحولها إلى past continuous was were مع ing. طب افرض كان عندك present perfect have و has مع verb 3، ليش بنحولها يا تامن excellent إلى اللي هي past perfect had مع verb 3. افرض كان عندك verb 2 worked simple past، بنحولها excellent إلى past perfect had worked. إذا كان عندك past perfect هل إله تحويلة؟ no، ال had مع verb 3 بتضلها يا مس زي ما هي، لأنه إحنا ما عندنا verb 4، ف had مع verb 3 ما بتتحول، بتضلها had مع verb 3. طب خلينا نروح على الموديل، ال will شو بدها تصير يا تامن؟ would excellent، ال can
excellent, could, may, might, must و have to إلهم نفس التحويل اللي هي had to. كمان مرة ال will بتحولها للماضي would. ال can, could, may, might, must و have to بدها تصير had to. أوكي؟ هلا بلفت انتباهك إنه بعد الموديل ما ترد تشفت الفعل الرئيسي تحطه verb to، يعني بتصير would swim مش would swam، could run مش could ran، might play. هلا دائما بعد الموديل بضلوا عندك فعل مجرد. هلا رح اطرح عليكم سؤال يا مس، ورح يكون هذا السؤال للطالب المميز، بدي اياك تبحث عنه. انه افرض في الدايركت سبيتش عندك في عندك was were مع ing، يعني خليني اعطيك I was playing. اوكي، هلا بدي تبحث لي لما يكون عندي was were مع ing لايش بتتحول في الريبورتد سبيتش. اوكي، ابحث لي عن الجواب وارسل لي اياه على الواتساب اذا لقيت يا مس اجابته. انه لما يكون عندي في الدايركت ستيتمنت واز وير مع اي ان جي لايش بتتحول يا مس، يعني الماضي المستمر لايش احوله. اوكي، هذا السؤال راح اجاوب لك اياه ان شاء الله في الحصه الجاي. اوكي Okay, my lovely students, I will stop here today. I hope you did understand the lesson. إن شاء الله يا مس رح أعمل لك revision على هذا الدرس، لأنه كتير مهم وبهمني كتير إنك تكون فهمته في حصص الزوم اللي بدنا ناخدها في هذا الأسبوع والأسبوع اللي بعدي. Okay, thank you very much.